سارے صحابہ تاں موجود ہن، میݙا ابا کائنی۔ آکھے سامݨے کھٹ تے جھوک لئی پئی، چٹی چادر ابا پئی پئی۔ جݙاں دوڑ تے ویندی ہے، منہ والی چادر ہٹیندی ہے، جݙاں کفن تے نظر کریندی ہے، ڈٹھی تے بے ہوش تھی ویندی ہے۔ جݙاں ہوش آئے، آہدی ہے، دھاڑ وو، میݙا بابا میکوں تاں نکھیڑی کھڑائی ویندی، لیکن لکھ مبارکاں ہوونی، مٹھا محمد منائی ویندی، پر ݙسی تاں ونڄ، میکوں کیندے آسرے کھڑائی ویندی؟ میݙا بابا، میݙی اماں وی کوئنی، توں وی تیاری کیتی ہئی۔ جݙاں یتیم ہووݨ دا اظہار بی بی کریندی ہے، ذات محمد دی بھڄ تے بھو کول چا پئی۔ فرمائنے، میݙی دھی، جݙاں تیݙی چیخ نکل ڳئی ہے، عرش دی چوٹی ہل ڳئی ہے، میݙے سامݨے چیخاں لا نہ، عرش دی چوٹی ہلا نہ، ونڈیندا میں آں، چݨ توں۔ سئیں، میݙی اماں وی کوئنی، میݙا ابا وی کوئنی، کیا ونڈیسو؟ فرمائنے، بی بی خمسانہ، جے صبر نہ کر سڳے، ہݨے ہتھ دعا دے اٹھیساں، تیݙا پیو جیندا کر تیکوں ملیساں۔ جے صبر چا کریں، اینکوں میں جنت دی ٹکٹ ݙیساں، تیݙا ابا میں محمد بݨ ویساں، زہرا تیݙی بھیݨ بݨیساں، خدیجہ تیݙی ماء بݨیساں۔ ایں چݨے تیݙی مرضی، اوں چݨے تیݙی مرضی۔ آہدی ہے، کریما، تیں جیہاں ابا ملے، زہرا جیہی بھیݨ ملے، خدیجہ جیہی ماء ملے، اڄاں نہ میکوں خدا ملے۔ حضور دے رنگے ہوئے جݙاں مدنی اوندا جنازہ پڑھایا، صحابہ فرمیندن، اساں ݙٹھے سے، مدنی سئیں ٹردے تاں ہن، لیکن پیریں دے انگلیں تے ٹردے ہن، پیریں دے پٻیں تے ٹردے ہن، پورا قدم نہ رکھیندے ہن۔ ہتھ جوڑیے سے، سوہݨا، اے کیہی ٹور اے؟ سئیں اتنی رستہ کائنی، کیوں ایویں ویندے ٹردو؟ فرمائنے، ست آسمان کنوں فرشتے آئن، میݙے یار دا جنازہ پڑھݨ دی خاطر۔ فرمائنے، تہاں کن میݙے دے تے ٹردے ویندو، میں محمد کیویں پورا قدم رکھاں؟ میں تاں ݙیہدا ویندا ہاں۔ انہاں آکھیا، سوہݨا، تہاں ݙیہدے وے، تکلیف تھیندی ہے تہاکوں، سوہݨا، تہاں ٻاہر ہو، اساں چیسوں، آپے ونڄ دفنیسوں۔ فرمائنے، نا، نا، میں آہداں جے تاݨی قبر تک